اللہ الرحمن الرحیم۔ ناظرین، ایں ٹائم اساں موجود ہیں دار تین پناہ دے اندر، باقاعدہ مخدوم ہاؤس دے اندر۔ ایں ٹائم اساں کجھ ساتھیاں دے کولوں موجود ہیں اور او باقاعدہ ایں علاقے دے قریب دے دوست ہن، شاہدہ لنڈ دے اندر دے رہائشی ہن باقاعدہ اے دوست، اور انہاں نے باقاعدہ ایں حوالے دے نال اتھاں لنگر دا اہتمام کیتا ہویا ہے اور بڑا ایں حساب مطابق بڑا اچھا کھاݨا خود اپݨے ہتھاں دے نال تیار کیتے نے ایں حساب مطابق۔ تے اے دوست احباب باقاعدہ ایں علاقے دے۔ اے سئیں مخدوم ہاؤس باقاعدہ میاں اختر منیر صاحب دی رہائش گاہ دے حوالے نال اے اساں کلپ بݨائے۔ ایں حوالے دے نال اے نزدیک باقاعدہ دربار ہے ایں حوالے دے نال۔ تے اساں اے مخدوم صاحب دے اندر باقاعدہ تھوڑا جیہا اساں ایں پروگرام دے حوالے نال، انہاں دے ساتھیاں دے حوالے نال باقاعدہ اے حاضری ݙیندے پئے ہاسے۔ ایں ٹائم اے اے مخدوم صاحب اپݨے اندر کجھ قریبی ساتھیاں دے نال کھاݨا نوش فرمیندے پئن۔ اے باقاعدہ ہوں لنگر دا حصہ ہن، ہوں لنگر دے وچوں انہاں ساتھیاں نے انہاں دے نال باقاعدہ اہتمام کیتے۔ ایں حوالے دے نال اے اساں ویڈیو عنقریب تمام دوستاں دی خدمت وچ پیش کریسوں۔ بس۔ اے سئیں، اے اساں تہاݙا تھوڑا جیہا یو کریندے پئے ہاسے۔ اے باقاعدہ میاں مخدوم اختر منیر صاحب، سابق نائب ناظم یونین کونسل بھنڈی دے اندر کھاݨا نوش فرمیندے پئن۔ ایں حوالے نال باقاعدہ بہت شکریہ سر، مہربانی۔ ناظرین، ایں ٹائم اساں تہاکوں ہک ایسی اہم مقامی زمیندار شخصیت گلشن صاحب باقاعدہ او ایں لنگر دے وچ باقاعدہ تھوڑے جیہاں شریک تھئن ایں حوالے دے نال۔ سر جی، کیسا کھاݨا لڳے؟ زبردست۔ اچھا جی جناب، تے کیڑھے موضوع اتے کیویں لنگر دا اہتمام کیتی پئے؟ کوئی منت ہے تہاݙی؟ فوجی صاحب دا کیا ناں ہے سئیں؟ مجید فوجی۔ فوجی عبدالمجید۔ اچھا۔ اے حیدرانی صاحب۔ چلو، بہت شکریہ سر، مہربانی۔ جی ناظرین، اے پروگرام اساں عنقریب دعا نیوز آفیشل اتے اپلوڈ کریسوں۔ اپݨے میزبان سعید احمد چانجلا کوں اجازت ݙیسو۔ اللہ تعالیٰ آپ کا ہمارا حامی و ناصر ہو۔ اللہ حافظ۔